بلوچستان فزیوتھراپسٹ ایسوسی ایشن ءِ صدر راشد رحمت ءِ دزگیری ءُ سرکاری نمائندہاں گوں زالبولاں بدسلوکی ءِ ہلاف ءَ فزیوتھراپسٹ ءِ نیمگ ءَ بلوچستان اسمبلی ءِ ننداک برجاہ۔ فزیوتھراپسٹ ءُ صوبائی سرکار ءِ نیام ءَ مذاکرات بے سوب بوتگ۔ زہرشانی کنوکاں بہتام جتگ کہ صوبائی وزیر سردار عبدالرحمن کھیتران ءَ گپ ءُ تران ءِ واستہ مئے گور ءَ اتکگ، بلے آئی ءَ گوں زالبولاں بدسلوکی کتگ ءُ بیہار داتگ ءُ واتر شتگ۔ سبی ءَ ہور ءُ ہارانی سبب ءَ گیشتریں دمگاں مزنیں کساسے ءَ اثرمند، 2 ماہ گوزگ ءَ پد اثرمندیں دمگانی بحالی ءِ واستہ گامگیج زورگ نہ بوتگ۔ پی ڈی ایم اے ءُ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ سبی ءَ درستاں گیش اثرمند بوتگ، مرلہ ءِ مردماں ہچی نہ رستگ۔ مستونگ ءِ دمگ شیرین آپ واصل روڈ ہور ءُ ہار ءِ سبب ءَ سرجم ءَ تباہ بوتگ۔ بازیں روچ گوزگ ءَ پد ہم انگت ءَ دگ نوک جوڑ کنگ نہ بوتگ ءُ مہلوک دنزانی تہا اے روڈ ءَ سفر کنگ ءَ لاچار اَنت۔ بارکھان ءَ ہور ءُ ہار ءَ این ایچ اے ءُ انتظامیہ پاشک کتگ۔ بلوچستان ءَ گوں پنجاب ءَ ہمگرنچی کنوکیں مزن دگ رکھنی دمگ ءَ کرپشن ءِ سبب ءَ پرشت ءُ پروشیں۔ بلوچستان ءِ سرکار ءِ نیمگ ءَ اے دگ نوک جوڑ کنگ ءِ واستہ چیزے کروڑ زر منظور کنگ بوتگ۔ انتظامیہ ءُ این ایچ اے ءِ بے پرواہی ءِ سبب ءَ پل پرشت ءُ پروشیں۔ جعفر آباد ءَ موسم ءِ سارت بوہگ ءَ گوں ہار ءِ آماچانی جنجال گیش۔ ہور ءُ ہار ءَ 2 ماہ گوستگ، بلے انگت ءَ سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں کمک اثرمنداں نہ رستگ۔ اثرمنداں تمبو ءِ باز ضرورت اِنت، دانکہ آؤکیں روچ ءَ ترندیں سارتی ءَ بہ رکاں۔ بلوچستان سرکار ءُ پی ڈی ایم اے جعفر آباد ءِ ہار ءَ چہ اثرمندیں مردماں بے ترانگ اَنت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءِ سروکی ءَ کور کمانڈر کانفرنس برجم بوتگ۔ کانفرنس ءَ ایٹمی کمانڈ اینڈ کنٹرول اسٹرکچر ءِ سرا سرجم ءَ بیسہ درشان کنگ بوتگ۔ ملک ءِ تہی ءُ دری سیکورٹی جاورانی سرا چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ نیمگ ءَ چیف الیکشن کمشنر ءِ برطرفی ءِ ریفرنس جوڈیشل کونسل ءَ جم۔ پی ٹی I ءِ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ برطرفی ءِ واستہ ریفرنس سپریم جوڈیشل کونسل ءَ جم داتگ۔ ریفرنس ءَ بہتام جنگ بوتگ کہ چیف الیکشن کمشنر سلطان راجہ ءَ جانبدارے، پمیشکا آئی عہدہ ءَ یل بکن۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ سبب ءَ پی ٹی I ءَ جمہوری پروش وارتگ۔ پیپلز پارٹی گچینکاری ءَ بہر زورگ ءِ واستہ جوانیں پوزیشن ءَ اِنت۔ ملیر ءِ حلقہ بندی چارگ بہ بیت، ملیر ٹاؤن ءَ ما سوبمند بوتگیں۔ ما الیکشن کمیشن گوشتگ کہ سندھ ءِ جاور چون اَنت۔ سپریم کورٹ ءَ شاہ زیب کوش کیس ءِ ملزم شاہ رخ جتوئی ءُ اے دگہ ملزم بری کتگ اَنت۔ سپریم کورٹ ءِ جسٹس اعجاز الحسن ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ ملزمانی وکیل لطیف کھوسہ ءَ گوشتگ کہ فریقینانی نیام ءَ پیسرا راضی نامہ بوتگ، ملزمانی ناشرکاری کنگ ءِ ہچ ارادہ نہ بوتگ۔ کوش ءِ ویل ناشرکاری رنگ دئیگ بیت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ ریکوڈک ریفرنس سپریم کورٹ ءَ جم داتگ۔ ریفرنس ءِ وسیلہ ءَ آمید گس ءَ چہ درملکی کمپنی ءِ کولبند ءِ بابت ءَ رائے طلب کنگ بیت۔ بنجاہی سرکار ءَ ریکوڈک ریفرنس منظور کتگ۔ مزن وزیر ءِ شور ءُ سلاہ گوں صدر ءَ ریفرنس سپریم کورٹ ءَ جم داتگ۔ خاران ءَ سی ٹی ڈی ءِ چیریں ادارہانی کاروائی ءِ نیام ءَ چار ناشرکار جنگ بوتگ ءُ کشگ بوتگیں ناشرکار نوشکی ءِ ایف سی ہیڈ کوارٹر ءِ سرا ارش ءَ ہم ہوار بوتگ اَنت۔ سی ٹی ڈی ڈیپارٹمنٹ ءِ واکدارانی رد ءَ سیکورٹی فورسز ءَ چیریں ہال رسگ ءِ سرا خاران ءِ دمگ زیریں جنگل ءَ کاروائی کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ این اے 237 ءِ ضمنی گچینکاری ءِ آسر سندھ ہائی کورٹ ءَ چیلنج کتگ ءُ پی ٹی I ءِ راہشون علی زیدی ءَ درخواست سندھ ہائی کورٹ ءَ جم داتگ۔ پی ٹی I ءِ راہشون ءَ گوشتگ کہ این اے 237 ءَ دھاندلی کنگ بوتگ، حلقہ پی پی ءِ کارندہانی جعلی ووٹ مان کتگ اَنت۔ کارساز ویل ءَ 15 سال سرجم بوتگ۔ 15 سال پیسر پاکستان ءِ پیسریگیں مزن وزیر بے نظیر بھٹو ءَ 8 سال ءَ پد دراہ ڈیہی ہلاس کتگ۔ ءُ ملک ءَ واتر بوتگ۔ کارساز ءَ آئی ءِ سرا ارش کنگ بوتگ۔ ارش ءَ 177 مردم بیران ءُ 600 ءَ گیش ٹپی بوتگ اَنت۔ امریکہ ءِ سرکاری گل ڈیموکریٹ ءِ سینیٹر کرس وین ہالن ءَ گوشتگ کہ پاکستان ءِ سرکار ءِ بدلی ءَ امریکہ ءِ دست مان نہ اِنت، عمران خان بہتام جنگ ءَ اِنت، آئی ءِ سرکار ءِ ہلاس کنگ ءَ امریکہ ءِ دست مان نہ اِنت۔ اے رد اِنت کہ ایشی ءِ تہا ہچ راستی نیست اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ فارن ایکسچینج ایکٹ ءِ درچ ءَ کیس گوشدارگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ فارن ایکسچینج ایکٹ مقدمہ، چیئرمین پی ٹی I Imran خان ءِ ضمانت ءِ درخواست غیر مؤثر قرار داتگ ءُ کیس ءَ ہلاس کتگ۔ عمران خان ءِ نیمگ ءَ حاضری چہ استثناء ءِ درخواست جم کنگ بوتگ، آمید گس ءَ منظور کتگ۔ وزیر مملکت مصدق ملک ءَ گوشتگ کہ 17 ڈالر ءِ بہا زرتگیں گیس برآمدی شعبہ ءَ 9 ڈالر ءَ دئیگ بیت۔ مہلوک ءِ تیوگیں قیمت گرگ بیت۔ جنوری ءَ ایل این جی ءِ 10 ءُ فروری ءَ نو کارگو پاکستان ءَ کایاں، بلے ایشی ءَ ابید گیس ءِ لوڈ شیڈنگ کنگ کپیت۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ عمران خان ءَ 50 جلسہاں 5 ارب کلدار ہرچ کتگ، بلے آئی ءَ ہار ءِ آماچانی واستہ 2 ارب کلدار ہم نہ داتگ۔ عمران خان ءَ لانگ مارچ ءَ مس کال دئیگ ءَ اِنت۔ اگاں آئی ءِ مارچ پرامن بیت، ما آئی ءَ نہ داریں۔